أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والعاقبة للمتقين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھۇ. مانا بىزنىڭكى ھازىرقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇيى ئامانەت. ئامانەت ھەققىدە بولىدۇ. يەنى ئامانەت قويۇش. يەنى بىر نەرسىنى بىر ئادەم يەنە بىر نەرسىگە ئامانەت، يەنە بىر كىشىنىڭكى يېنىغا، يەنە بىر ئادەمگە ئامانەت قىلىپ قويغان بولسا، مانا بۇنى ئەرەبچە تىلدا ئەل-ۋەدىئە دەيدۇ. يەنى ئامانەت قويۇلغان مال. ئەمدى بۇ ۋەدىئە دېگەن ئەسلى بۇ ئەرەبچە گەپ بولۇپ، بۇنى، يەنى لۇغەت مەنىسى تەرك ئېتىلگەن دېگەن گەپ، يەنى بىر يەرگە قويۇلغان دېگەن بىر گەپ بولىدۇ. يەنى بىر ئادەم، يەنە بىر ئادەمنىڭ قېشىغا بىر مالنى قويۇپ قويغان بولسا، مانا بۇ قويۇلغان مالنىڭكى ئۆزى بۇ قانداق بولىدۇ؟ يەنى بۇنى ۋەدىئەت دەيمىز، يەنە بىر گەپتە، يەنى ئامانەت شەكلىدە قويۇپ قويۇلغان مال دېگەن گەپ بولىدۇ. ئەمدى بۇ ئامانەتنىڭكى ئەمدى ھۆكمى نېمە؟ ئەسلىدە بۇ ئامانەت مالنىڭكى ئۆزى بىر ئادەمنىڭ قېشىغا قويۇپ قويغان بولسا، ئەسلى شۇ ئامانەت ئالغان ئادەمنىڭكى، ئالماقچى بولغان ئادەم شۇ مالنى ساقلاشقا كۈچى يېتىدىغان ھەم ئۆزىنىڭكى ئىشەنچىسى بار، شارائىتى بار مۇنداق بىر ئادەم بولغان بولسا، شۇ مالنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم قوبۇل قىلىپ، ئۆزىنىڭكى يېنىدا ساقلاش كېرەك. ئەگەر ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ مالنى ساقلاشقا ئۇ ئادەمنىڭكى ئىشەنچىسى يوق، يا كۈچى يوق، ياكى شارائىتىچۇ يوق. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۇنداق بىر مالنى ساقلاشقىچۇ بولمايدۇ ئەمدى. ساقلاشقا بولمايدۇ. ئەمدى بۇ ئادەم شۇ مالنى ئۆزى ئىشەنچ قىلىپ، ئۆزى ئىشەنچ قىلىپ، مەن بۇنى ساقلىيالايمەن، مېنىڭ شارائىتىم بار، مېنىڭكى قابىلىيىتىم بار، ھەممە تەرەپتە كۈچۈم يېتىدۇ دەيدىغان ئىشەنچ بولغاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئامانەت قويۇلغان بۇ ئادەمنىڭكى ئۆزى جەزمەن ئۇ مالنى ئۆزىنىڭكى مېلىدەك ساقلاشچۇ كېرەك. بۇ نېمە؟ ۋاجىپ. ئەگەر بۇ ئادەم شۇ بىر ئادەمنىڭ مېلىنى ئاشۇ قويۇپ قوياي، سېنىڭ قېشىڭدا تۇرۇپ تۇرسۇن دەپ، ئۇنىڭدىن كېيىن ئۇ ئادەم يەنە ئۆزىگە ئىشەنچى بار ئىكەنلىكىنى، يوق ئىكەنلىكىنى، يوق دېگەننى ئۇقۇپ تۇرۇپ، ئۇ ئادەم ئالغان بولسا، بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ ئادەمگە خىيانەت قىلغان بولىدۇ، يەنى خائىن بولغان بولىدۇ. بۇ توغرا ئەمەس. شۇڭا ھەر قانداق بىر ئادەم بىر نەرسىنى ئىككىنچى بىر ئادەمنىڭ قېشىغا قويۇپ قويغان ۋاقتىدىكى ئۆزىدە ئامانەت قويغۇچى ۋە ئامانەتنى، يەنى ئۇ مالنى ئالغۇچى بولغان ئادەم جەزمەن بىر-بىرسىنى ئۇقۇشۇشى ھەم ئامانەت قويماقچى بولغان ئادەمنىڭ ئۆزى ئامانەت قويۇلغان ئادەمنىڭكى قانداق ئادەم ئىكەنلىكىنىچۇ ئۇنى بىلىشى، ئامانەت ئالغان ئادەمنىڭكى ئۆزى ئۆزىگە شۇ مالنىڭكى ئۆزىنى ساقلىيالايدىغان كۈچ-قۇدرەتكە رەسمىي ئىشەنچلىك بولغان ۋاقىتتا ئېلىشى، ئۇ مالنىڭكى ئۆزى قانداق ئىكەنلىكىنىچۇ، قانداق مال، ئۇنىڭكى مىقدارى، ئەمدى ئۇ تەبىئىي بىلىدۇ، ئۇنىڭ مىقدارى، سۈپىتى، شەكلى، رەڭگى، نەۋئى دېگەندەك بۇ مالنىڭكى ھەممىنى ئېنىقچۇ بىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇنداق بىر مالنى قويغان بولسا ئۇ ئادەم يېنىغا، دەرھال قوبۇل قىلىپ ئېلىش كېرەك. قوبۇل قىلىپ ئېلىپ بولغاندىن كېيىن، ئۇ ئادەم ئۇنىڭغا ئىشەنچ قىلغاندىن كېيىن، ئۇ ئادەم ئىشەنچسىز يەر قويماي، رەسمىي ئۆيىنىڭكى مېلىدەك مۇشتاق نېمە قىلىش كېرەك، ئۇنى ساقلاش كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ قويۇلغان مالنىڭكى ئۆزى ئۇ ئامانەت ئالغان ئادەمنىڭكى يېنىدا رەسمىي ئامانەت بىر شەكىلدە بولىدۇ ئەمدى. مانا ئامانەت شەكلىدە بولغاندىن كېيىن بۇ مالنىڭكى ئۆزىنى بۇ ئادەم، ئامانەت قويغان ئادەم قاچانلىققا ئىختىيار قىلسا، شۇ چاغنىڭكى ئۆزىدە ئېلىپ كېتىش ئۆزىنىڭكىچۇ ھەققى. چۈنكى ئۇ مال ئۆزىنىڭكى ئەمدى. ئۇ ئادەمنىڭكى قېشىدا ۋاقىت قويۇپ قويدى، ئامانەت ساقلاپ بەرسە ياكى تۇرۇپ تۇرسۇن دەپ ئۇ ئادەم قوبۇل قىلدى. ئۇ سۆزلەپ كەلگەن ۋاقىتتىكى ئۆزىدە، مانا ئامانەت تۇرسۇن، يا سېنىڭ قاشلىرىدا تۇرسۇن دەپ، ئۇ مالنىڭكى ئۆزىنى كېچىكتۈرۈشكە بولمايدۇ ئەمدى. ئۇ مالنىڭكى ئۆزى كېچىكتۈرۈشكە بولمايدۇ. يا ئۇ ئادەم، ئۇ ئادەمنىڭكى رۇخسىتىسىز ئىشلىتىۋېلىشقا بولمايدۇ. ئەمما بۇ ئادەم شۇ مالنى ئالغان ۋاقتىنىڭ ئۆزىدە يا پۇلدەك يا بىر نەرسە بولغان بولسا، سان، مانا ياكى قايسى پۇل، ياكى دوللارمۇ، يا يەرلىك پۇلمۇ، بۇنى ئېنىق قىلىپچۇ بەكىتىپ قىلىشى، شۇنىڭدەك ئۇ ئادەمنىڭكى، ھەي، ما پۇل مېنىڭ يېنىمدا تۇرسا، بەلكىم ئىشلىتىپ قېلىشىم مۇمكىن دەيدىغان مۇنداق بىر ئىشەنچىسى بولسا، ئۇ ئادەمدە شۇنداق بىر چۈشەنچە بولسا، ئۇنى شۇ ئامانەت قويغان ئادەمگىچۇ دەپ قويۇشى، ئۇ ئادەم ماقۇل دېگەندىن كېيىن ئاندىن كېيىن ئىشلىتىشچۇ كېرەك. ئەگەر ئەمدى بىر تەرەپتىن ئەمدى ئۇ ئادەمنىڭكى مېلى ئەمدى سان جەھەتتە پۇل پۇلغا ئوخشايدۇ ئەمدى. نېمىنى قويغان بولسا شۇنىچۇ ساقلىشى، ئۇ ئادەم شۇنى تەلەپ قىلغان ۋاقتى ئۆزىدە شۇنى ئەينەنچۇ ياندۇرۇپ بېرىشى كېرەك. ئانداق بولغاندىن كېيىن بۇ ئادەم ئۆزىنىڭكى ھېلىقى ماللىرىنىڭكى ئەينى ساقلىغاندەك ساقلىماي، مانا ئۇ ئادەم ئۇ مالنى يېۋېلىشقا، مانا خىيانەت، خائىن بولىدۇ، خەقنىڭكى ھەققىنى يېۋالغان بولىدۇ. ئۇ چاغ خەقنىڭكى ئىشەنچىسىگە مانا يەردە قويغان بولىدۇ. بۇ تەرەپتىن چوڭ بىر گۇناھ بولغان بولىدۇ. ئەمدى شۇ چاغ ئۆزىدە بۇ ئامانەت قويغان ئادەم، بۇ ئامانەت قويۇلغان ئادەمنىڭ قېشىغا مانا شۇ مالنى قاچانلىقى تەلەپ قىلغان ۋاقتى ئۆزىدە شۇ چاغدا دەرھاللىققا بېرىش كېرەك. مانا بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە ئەگەر، ئەمدى بۇ مالنى مەن ئىشلىتىمەن، ئەمىسە دېسە، ماقۇل دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىڭ 5 كۈن يا بىر ئاي بۇرۇن دەپ قويسا، مەن ئىشلىتىپ قويىمەن دېسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئامانەت قويغان ئادەممۇ شۇنىڭغا قارىتاچۇ دېيىش كېرەك. ئەمدى بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ ئامانەت قويغان مالنىڭكى ئۆزىدە، ئۇ ئادەم ئۇنىڭغا قارىتا ھېچقانداق ھەق ئالمايدۇ ئەمدى. خالىس ما ئادەمنىڭكى پۇلىنى مەن ساقلاپ بېرەي، مېنىڭ يېنىمدا تۇرۇپ تۇرسۇن، ماڭا ساۋاب بولىدۇ بۇنىڭ قارشىلىقىدا. ئاللا تائالا قۇرئانى كەرىمدە ھەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىستە بۇيرۇغان بىر ئىش، بۇمۇ بىر كاتتا ساۋاب دەپ مۇنداق قىلغان بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا بۇ ئادەمنىڭكى ئۆزى مانا شۇنىڭغا قارىتا مانا قانداق قىلىش كېرەك؟ ساۋابنى ئاللادىن كۈتكەن بولغاندىكىن، دەرھال ئۇ مالنى ئېلىپ قالماي، شۇ ۋاقىت ئۆزى دەرھالچۇ ياندۇرۇپ بېرىشى كېرەك. ياندۇرۇپ بېرىشى كېرەك ئىگىسىنىڭكى ئۆزىگە. ئەمما بۇنى يانىدا ئۇنداق قىلماي، ئۇنى ئۇنداق دەپ، بۇنداق قىلغان بولسا، ئۇ چوڭ بىر گۇناھ ئۆتكەزگەن بولىدۇ. ئانداق بولغاندىكىن، بۇ مالنىڭكى ئۆزىنى بۇ ئادەم ئالغان ۋاقتى ساۋاب دەپ ئالغان بولغاندىكىن، ئۆزىدىكى، مانا، ئاللادىن ئېلىپ بولىدۇ ساۋابنى زادى شۇنداق قويغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن ساۋابنى ئېلىپ بولغان بولغاندىكىن دەرھال ئۇ ئادەم ئۆزىنىڭكى مېلىدەك، ئۆزىنىڭكىدىكىدەك مۇشۇنداق ساقلاش كېرەك. مانا بۇ ئادەم قاچانلىققا تەلەپ قىلغان بولسا، ئۇنىچۇ بېرىش كېرەك. ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە، فَإِنْ أَمِنَ بَعْضُكُمْ بَعْضًا فَلْيُؤَدِّ الَّذِي اؤْتُمِنَ أَمَانَتَهُ وَلْيَتَّقِ اللَّهَ رَبَّهُ دېگەن ئايەتتە شۇنداق دەيدۇ. ئەگەر سىلىنىڭكى بەزىڭلار بەزىسىنى ئەمىن دەپ بىلگەن بولسا، بۇ ئادەم تىنچ ئادەم، مەن بىر نەرسە قىلىپ قويسام، ھېچقانداق خىيانەت قىلمايدۇ، ئېلىۋالمايدۇ، يېۋالمايدۇ، ئوغلىۋالمايدۇ، تېنىۋالمايدۇ دەپ مۇشۇنداق قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا بۇ ئەمىن دەپ ھېسابلانغان ئادەم شۇ ئادەمنىڭكى ئامانىتىنى ۋاقتىدا ئىزدەپ، قايتۇرۇپ بەر دەپ كەلگەن ۋاقتىدا دەرھال ئادا قىلىپچۇ، بېرىشچۇ بەرسۇن. ۋە ئاللا تائالادىن بۇ ئادەمنىڭكى ئۆزى، ئاللا بولغان ئۆزىنىڭكى رەببىدىن قورقسۇن. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە، مانا ئۇ كەلگەن ۋاقتى ئۆزىدە، ۋاي مەن يوقتى، مەن يوقتى، يا ئانداق، يا مۇنداق دەپ، يا تېنىۋېلىدىغان بۇنداق بىر ئىشتىنچۇ ئاللانىڭ ئازابى كېلىدۇ ئۇ ئادەمگە، بۇنىڭدىنچۇ قورقسۇن دېگەن ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىم مۇنداقچۇ دەيدۇ. يەنە شۇنىڭدىن باشقا، ئۇنىڭدىن باشقا، مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، إِنَّ اللَّهَ يَأْمُرُ أَنْ تُؤَدُّوا الْأَمَانَاتِ إِلَىٰ أَهْلِهَا دېگەن ئاللا تائالا بۇ ئايەتتە مانا شۇنداق دەيدۇ. ئاللا تائالا ئامانەتنى ئۆز ئەھلىگە نېمە قىلىڭلار، تاپشۇرۇشقا بۇيرۇيدۇ دەيدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى، مانا ئالدىنقى دەرسىمىزدە ئوقۇلۇپ دېيىلگەن ھەدىس، أَدِّ الْأَمَانَةَ إِلَىٰ مَنِ ائْتُمِنَكَ وَلَا تَخُنْ مَنْ خَانَكَ دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھەدىسى بار. ئۇنداق بۇ ھەدىستە سېنى ئەمىن دېگەن ئادەمگە سەن ئۇ ئادەمنىڭكى ئامانىتىچۇ ئادا قىلىپچۇ بەر. بېرىۋەتتى ئۇنىڭغا. سەن ئەمىن دەپ شۇ پۇلنى ۋە ھاكازاسىنى يېنىغا قويۇپتۇ ماللىنى، پۇل مېلىنى، سەن ئۇنىچۇ قىلىۋەت. ئەمدى خىيانەت قىلغان ئادەم بولۇپ قالغان بولسا، ئۇنى سەنمۇ، مەنمۇ ئۇمۇ خىيانەت قىلىمەن، مەنمۇ خىيانەت قىلىمەن دەپ، ئۇ بىر نەرسە ئېلىۋالىدىغان يا سوقۇۋالىدىغان ياكى ئۇنداق مۇنداق قىلىدىغان، ئەسلى شەكلىنى يوق قىلىدىغان مۇنداق بىر ھالەتتە ئۇ ئىشنىچۇ قىلما دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشتاقچۇ دېدى. ئانداق ئۇ بولغاندىن كېيىن بۇ ئامانەت قويۇلغان ھەر قانداق بىر نەرسىنى ئۇ ئادەم ئالغان بولغاندىن كېيىن، ئۇ ئادەم ئۇنىڭغا ئىشەنگەن بولغاندىن كېيىن، دەرھال تەلەپ قىلغان ۋاقتىدىكى ئۆزىدە ياندۇرۇپ بېرىشچۇ كېرەك. بۇنى ياندۇرماي، ئۇ چاغ ۋاقتى بەرمەي، يا ئۇنى دەپ، يا بۇنى دەپ قىلسا، ئۇ چاغنىڭكى ئۆزى چوڭ گۇناھ بولىدۇ. ئەمدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىدە، مَطْلُ الْغَنِيِّ ظُلْمٌ دېگەن ھەدىسى بار. يەنى بېرىش ئىمكانىيىتى بار بولغان ئادەم بولۇپ قالغان بولسا قەرزدار، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ قەرزنىڭكى ئۆزىنى بەرمەي كەينىگە سۈرۈشنىڭكى ئۆزى زۇلۇم دېدى ئەمدى. بۇ قەرز ئەمدى. ئەمما بۇ ئۇنىڭدىن يۇقىرىدا ئەمدى ئۇ. بۇ ئەمدى ئۆزىنىڭكى پۇلى، ئۆزىنىڭ ھەققىنى بۇ ئادەم قىلىپ قويدى. بۇنى ئەمدى دېگەن ۋاقىتتا بەرمەي، ئۇنى كېچىكتۈرۈپ، ئۇنداق قىلىشنىڭ ئۆزى بۇنىڭدىنمۇ ئۆتە تېخىمۇ ئېغىر گۇناھ بولغان بولىدۇ. ئۇنىڭدىن تۇرۇش ئارقىلىق بۇنىڭدىن پايدىلانغان بولسا، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى رازى بولماي، شۇ ئادەمنىڭ پۇلىنى ئاشۇ تۇتۇۋەپتۇ، قىلىۋەپتۇ، بۇ ئارقىلىق ئىشلىتىپتۇ، تىجارەت بۇنىڭدىن شۇ ئارقىلىق ئەنە مېنى دەپ شۇنىڭدىن پايدىلانغان بولسا، بۇ ھارام پايدا بولغان بولىدۇ. چۈنكى خەقنىڭكى مۈلكىنى رۇخسەتسىز، مانا پۇل مېلىنى ئۇ ئادەم ئىشلىتىپ، بۇ ئارقىلىق ئۇ ئادەم ئۆزى ئۈچۈن پايدا ئالدى. ئەمما بۇ ئادەم دېيىشىپتۇ، مەن سېنىڭكى يا سېنىڭ پۇلۇڭ مېنىڭ تۇرسۇن، مەن بۇنى قاچانلىق دېسە مەن تاپشۇرۇپ بېرىمەن. ئەمما سىزگە لازىم بولغان ۋاقىتىڭىزدا 10-15 كۈن، بىر ئاي بۇرۇن دېسىلە، مەن بۇنى تىجارەتكە پايدىلانسام بولامدۇ دېسە، ئۇ چاغدا ماقۇل، مەن شۇ چاغدا دەيمەن، شۇ چاغدا تاپشۇرۇپ بېرىمەن، ماقۇل دېگەن بولسا، ئۇ چاغدا مەيلى. ئەمما ئۇنداق قىلماي، يەنە ئاشۇنداق، يەنە ئانداق قىلىپ، يەنە مۇنداق كەينىگە سۈرۈپ، مۇشۇنداق پايدىلىنىمەن دېگەن بولسا، بۇ كىشىنىڭكى ھەققىنى يېۋالغان بولىدۇ. مانا توڭگۇزنىڭكى گۆشىنى يېگەندەكلا بولىدۇ. يەنى ھارام ئوغرىلاپ، بۇلاپ يېگەن مالنىڭكى ئەينەن بولغان بولىدۇ. بۇ ھارام ئىللاكى خەقنىڭكى پۇلىنى ئوغرىلاپ يېۋېلىش ياكى ھاراق ئىچىش يا زىنا قىلىش بۇلا ئەمەس. مانا بۇ ياخشىلىق ئىش قىلدىم دەپ بۇ ئادەمنىڭكى ئۆزى شۇنىڭ بىلەن گۇناھ، ھارام ئىشقا سەۋەب بولۇپ قالىدۇ. بۇنىڭدىن ئالاھىدە بۇنى دىققەت قىلىش كېرەك. بۇ ئامانەت خەقنىڭكى مۈلكى، ئۆزىنىڭكى ئەمەس. ئۇ ئادەم ئىشلەپ، ئۇ پۇل مېلىنى ئۇ ئادەمگە قويغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئۆزى ۋە ئۇ ئادەم، ئۇنىڭدىن باشقا بارلىق ئادەملەرنىڭ ھەممىسى بۇ يەردە شاھىت. شۇنىڭدەك ئەتراپىدا پەرىشتە بار، ئىككى تەرەپ پەرىشتە، بۇنى ھايا قىلىش كېرەك. ئەمدى ئامانەت قويۇشنىڭكى مەسىلىسىنىڭكى ئۆزىدە. مانا ئەسلىدە ھەقىقىي مۆمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن بىزنى ئاللا كۆرۈپ تۇرىدۇ، خەۋەردار بولۇپ تۇرىدۇ، ھەر قانداق نەرسە ئاڭلاپ تۇرىدۇ، ئۇقۇپ تۇرىدۇ دېگەن ئىشەنچىمىز بولغاندىن كېيىن، ئەسلى مۆمىننىڭكى ئاغزى چىققان گەپ بىر-بىرسىگە مۇشۇنداق ئىگە بولۇشى كېرەك. لېكىن ئىنسان بولغاندىن كېيىن بەزىدە يا ئۇنداق مۇنداق بولۇپ قالىدۇ، شۇنىڭغا ئاساسەن جەزمەن ئەگەر مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، جەزمەن بۇ يەردە ھۆججەتلىشىپ، ئۇنىڭغا خەت يېزىشىپ، ئۇنىڭغا قول قويۇشۇپ، مۇشۇنداقچۇ قىلغىنى ئەڭ ياخشى. ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر-بىرسى تېنىۋالىدىغان، بىر-بىرسىگە ئانداق مۇنداق قىلىدىغان ئىشچۇ بولمايدۇ. شۇڭا ئاغزىدىكى گەپ بىلەن ئۇنداق ئىش قىلىشقا تېخىمۇ ئوبدانچۇ بولمايدۇ. شۇ ئەڭ ياخشى شاھىت بولۇش ياكى ھۆججەتلىشىش، خەت يېزىشىش، ئىمزا قويۇشتىن ئىبارەت بولغان مۇشۇ نەرسىنىچۇ خالىي قىلماسلىق كېرەك. مۇشۇنىڭچۇ جەزمەن بىرسى بولۇشى كېرەك. بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە شاھىت ياكى ئىمزا قىلغان قەغەز ياكى ھۆججەت ئۇنداق بىر نەرسە بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئوتتۇرىدا تالاش-تارتىش چىقىدۇ. ئۆزىمۇ خاپا بولىدۇ، قېرىندىشىمۇ خاپا بولىدۇ، يەنە بىر ئادەممۇ خاپا بولىدىغان ئىش بار. شۇڭا بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن ئىسلام دىنىمىز مانا مۇشۇنداق بىر ئىش، بولۇپمۇ ئېلىم-سېتىم، تىجارەت ۋە ھاكازا ئىشلىرى بولۇپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە جەزمەن بۇنىڭغا نېمە قىلىڭلار دەيدۇ؟ يەنى يازسۇن دەيدۇ ئەمدى ئۇ ئايەتنىڭ ئۆزى، فەليەكتۇب، يەنى بۇنىڭدا خەت يېزىشىپ، بۇنىڭغا ئىمزا قىلىشىپ، مۇشۇنداقچۇ قىلىشسۇن دېگەن، يەنى ئايەتنى مۇدايانەت دەيدۇ. ئەڭ ئۇزۇن ئايەت. بۇ ئايەتتە شۇنىڭ ئۈچۈن بەلگىلەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز دېگەن ھازىر ئاغىنە، بىز دېگەن مۆمىن مۇسۇلمان، بىز دېگەن مۇنداق ئادەمنى دەپ ئولتۇرۇپ، ئۇ چاغدا ئاشتاق قىلىپ قويۇپ، ئارقىدىن ئاندىن كېيىن بۇ ئىختىلاپىي، مۇشۇنداق ئۇرۇشىدىغان، تالاش-تارتىش چىقىدىغان بۇنداق بىر مەسىلىنىڭكى ئۆزىگە سەۋەب بولۇپ قېلىشتىن ئالدىنىچۇ ئېلىش كېرەك. ھەرقانچە يېقىن مۆمىن قېرىندىشىڭىز بولۇپ قالسۇن، دوستىڭىز بولۇپ قالسىمۇ، جەزمەن ئىسلام دىنىمىز بۇيرۇغان مۇشۇ ئىشنىچۇ قىلىشىمىز كېرەك. ئېنىقچۇ بىلىشىمىز كېرەك. ئامانەت دېگەن نېمە؟ ئامانەت قويۇش قانداق بولۇشى كېرەك؟ قويغان ئادەم قانداق بولۇشى كېرەك؟ قانداق ۋاقىت قانداق قىلىدۇ دېگەنلىرىنى ئېنىق بىلىپ، ئاندىن كېيىن رەسمىي ھۆججەت، پاكىت، قول قويغان مۇشۇنداق قەغەز دېگەندەك نەرسىچۇ بولۇشى كېرەك. بۇ چاغدا ھېچقانداق تالاش-تارتىش چىقمايدۇ ئەنە. بۇنىڭ ھېچقانداق بىر نەرسىچۇ چىقمايدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئامانەت قويۇلغان مالنىڭكى ئۆزى ئامانەت ئالغۇچىنىڭ قېشىدا ئۇ مال ئامانەت بولىدۇ. يەنى ئۆتنە. يەنى ۋاقتىنچە بېرىپ تۇردۇم، سىلى تۇتۇپ تۇرسۇن دېگەن شەكىلدىكى ئامانەت مال بولغان بولىدۇ، ئۇ ئادەم قوبۇل قىلغاندىن كېيىن. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن، ئۇ ئالغۇچى ئادەم بۇ مالنى ئۆزىنىڭكى مېلىدەك رەسمىي ھەر تەرەپتىن ئۇنى مۇھاپىزەت قىلىپتۇ، ساقلاپتۇ، پۈتۈن قۇدرىتى ھەممىنى ئىشقا سېلىپتۇ. مانا مۇشۇنداق تۇرۇقلۇق بۇ مالنىڭكى ئۆزى ئەگەر ئامۇشۇ زىيانغا ئۇچراپ كەتكەن بولسا، بۇ ئامانەت ئالغان ئادەم بۇ مالنى تۆلەپ بەرمەيدۇ. ئەمما بۇ ئادەم بۇ مالنىڭكى ئۆزىنى ساقلاش جەريانىدا بىرەر بىر تەقسىر، بىرەر بىر كەمچىللىك، سەل قاراش، مانا ئۇنىڭ جىددىي قارىماسلىقتەك مۇشۇنداق مانا بىر ئەھۋاللار يۈز بەرگەن بولسا، مانا ئۆلىمالىرىمىزنىڭكى مانا بىر ئىتتىپاق سۆزىگە ئاساسەن بۇنىچۇ تۆلەپ بېرىدۇ. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى مانا ھەدىسىدە شۇنداقچۇ دېگەن. نېمە دېگەن؟ مانا ئاۋۋالقى ھەدىسىمىزدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاۋۋالقى دەرسىمىزدىكى ھەدىس شۇنداق دېگەنكى، لَيْسَ عَلَى الْمُسْتَعِيرِ غَيْرِ الْمُغِلِّ ضَمَانٌ. مانا ئارىيەت ئالغان ئادەمگە مانا خىيانەت قىلمىغانلا بولغان بولسا، ئۇنىڭدا تۆلەمچۇ يوق. ئەمما ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۇ ئامانەت ئالغان مالغا خىيانەت قىلىپ قالغان بولسا، يەنى سەل قاراپتۇ ياكى يەۋەپتۇ يا ئۇقماي قىلىۋالغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ ئادەمنىڭكى گەدىنىگە مانا بۇ نەرسىنى، ئامانەت ئالغان مالنى تۆلەپ بېرىدۇ دېگەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىچۇ بار. ئەمما بۇ ئادەم مانا ئۆزىنىڭكىدەك ئاشۇنداق ساقلاپتۇ، ئاشۇنداق قىپتۇ، ئاشۇنداق قىلسىمۇ ئەمدى تەقدىر ئىلاھىي بۇنىڭغا مانا زىيانكەشلىك، زىيانلىق بىر ئىشلار كېلىپ يوقاپ كېتىپتۇ، يا ئوغرىلاپ كېتىپتۇ، ياكى ئوت ئاپىتىدە كۆيۈپ كېتىپتۇ، يا سۇ بېسىپتۇ، ھازا ئىش قىپتۇ. بۇنداق چاغنىڭكى ئۆزىدە بۇ ئامانەت ئالغان ئادەمنىڭكى گەدىنىگە بۇ مالنى تۆلەپ بېرىش ھەققىچۇ يوق، تۆلەپ بەرمەيدۇ. نېمە ئۈچۈن؟ چۈنكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەن. نېمە دېگەن؟ مەن ئۇدىيە ۋەدىئەتەن فەلا زىمانە ئەلەيھ. بىر ئادەمنىڭ قېشىغا بىر مالنى ئامانەت شەكلىدە قويۇلغان بولسا، يەنى ئامانەت شەكلىدە قويۇلغان بولسا، مانا بۇ ئادەمنىڭكى گەدىنىگە تۆلەپ بېرىش يوق، دەپ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق دېگەن. يەنە بىر ھەدىستە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەنكى، لا زىمانە ئەلە مۇئتەمەنىن. مانا ئامانەت ئالغان ئادەمگە تۆلەپ بېرىشچۇ يوق. ئەگەر ئامانەت قويۇلغان مال، ئامانەت قويۇلغان ئادەمنىڭ قېشىدا، ئۇ مۇئتەمەن، ئۇ ئىشەنچلىك ئادەم، ئۇ ئادەم ئىشەنچلىك دەپ قويدى، ئۆزىنىڭ مېلىدەك دەپ قويدى. ئەمما بۇ ئادەم ئۆزىدىكى مېلىدەك ساقلىدى. ھەممە تەرەپنى ئۆزىدىكىدەك مۇشۇنداق قىلىدۇ، ماڭا ناھايىتى كۆيۈنىدۇ. ئەمدى مۇشۇنداق دەپ تۇرۇپ، ئاشۇنداق يوقاپ كەتكەن بولسا، مانا مۇشۇنداق قالغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدىكى، بۇنداق ئادەمنىڭكى گەدىنىگە ئۇ مالنى تۆلەپ بېرىشچۇ يوق. ئەمما شۇ ئادەم شۇ مالنىڭكى ئۆزىنى ئاشۇ ئۆزىنىڭكىدەك ساقلىماي، بىپەرۋالىق قىلىپ قالغان بولسا، مانا ئالدىنقى، مانا باشتىكى دېگەن گېپىمىزگە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم رەسمىي شۇ ئىش ئىسپاتلىنىپ قالسا، دەلىللىنىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۇ مالنى تۆلەيدۇ. بۇ ئادەم بۇ نېمە ئۈچۈن تۆلەيدۇ؟ چۈنكى ئۇ ئادەمنىڭكى ئامانەت مالنى ئېلىشتا ئۇ ئادەم شۇ مالنى ساقلايدىغانغا مانا ئىشەنچىسى بولۇشى، شارائىتى بولۇشى، كۈچى بولۇشى كېرەك. بۇ ئادەم بۇ مالنى ئالغاندىن كېيىن مەن ئۆزۈم ساقلايمەن دېگەن ئۆزىنىڭكى گەدىنى ئالغان بولدى. ئالغان بولغاندىن كېيىن بۇ ئادەم بۇ ئامانەتكە ئاساسەن، بۇ گېپىگە ئاساسەن ئۇنى قىلمىغاندىن كېيىن ئۇ سەل قارىمىغانلىق بولغان بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئۇنداق ئادەمنى ئۆزى ساقلىيالمايدىغان ئادەمنى ئالماسلىق كېرەك. مەن بۇ پۇلنى مەن ساقلىيالمايمەن، بۇ مالنى مەن ساقلىيالمايمەن، ئۆزى قانداق قىلسا مەيلى دېيىش كېرەك. ئەمدى بۇنى دەپ ئېلىپ بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن بۇنىڭغا ئالمايتتىم، ئانداق قىلمايتتىم دېگەن گەپچۇ بولمايدۇ. يەنە شۇنىڭدەك مانا ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى دەۋرىدىمۇ ئەبۇ بەكرى شۇنداق بىر ھۆكۈم قىلغان ئىكەن. مانا بۇ چاغنىڭ ئۆزىدە ئۇرۋەت ئىبن زۇبەير دېگەن بىر ساھابە، مانا بىر كىشى ئەبۇ بەكرى ئابدۇراھمان ئىبن ھارىس دېگەن ئادەمنىڭ قېشىغا بىر مالنى قويغان ئىكەن. شۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مال ئۇ يەردە يوقاپ كەتتى دەپتۇ ئەمدى. يوقاپ كەتتى دېگەندىن كېيىن شۇڭا ئەبۇ بەكرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ ياق، تۆلەڭ يوق، ئامانەت شەكلى بولغان بولسا دەپ مۇنداقچۇ ھۆكۈم قىلغان. ئانداق بولغاندىن كېيىن مانا ئاشۇنداق بىر ئاپەتلەر بىلەن ۋە ھاكازا ئىشلار بىلەن يوقاپ كەتكەن بولسا، ئۇ ئادەم ئۆزىنىڭ مېلىدەك ئاشۇنداق مۇداپىئە قىلىپ، قوغداپ، ئاشۇنداق پۈتۈن كۈچىنى قىلغان بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزى يوقاپ كەتكەن بولسا، ئۇنىڭ ھېچقانداق تۆلەشچۇ يوق. ئەمدى بۇ ئامانەت ئالغان ئادەمنىڭكى ئۆزى بۇ مالنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى يېنىدا ئوغرىلاپ كەتكەنلىكىنى ياكى ئوتتا كۆيۈپ كەتكەنلىكىنى ياكى يوقاپ كەتكەنلىكىنى دېگەن بولسا، بىز ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئامانەت قويۇلغان ئادەمنىڭكى گېپىنى قەسەم بىلەنچۇ قوبۇل قىلىمىز. سىز ئەمىسە مۇشۇنىڭغا نېمە قىلىسىز؟ قەسەم قىلىسىز. مەن بۇنى مېنىڭ قېشىمدا يوق، راست ئوغرىلاپ كەتكىنى راست دېگەنگە ۋاللاھى بىللاھى دەپ، مانا مۇشۇ چاغنىڭ ئۆزىدە قەسەم قىلىدۇ. ئانىڭدىن كېيىن بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى گېپىنىچۇ قوبۇل قىلىپ، ئۇ ئادەمنى تۆلەمچۇ قىلغۇزمايمىز. ئەمما بۇ ئادەم دەپتىكى، ئامانەت قويۇلغان مال بىلەن ئۇ ئادەمنىڭكى مېلىنىڭكى ئۆزى ئىككىسى بىر يەردە ئىكەن. ئۇ ئۇ ئادەم دەپتىكى، مېنىڭكى مېلىم بار، ئەمما بۇ ئادەمنىڭكى مېلى يوقاپ كەتتى، ئامانەت قويغان نەرسىچۇ، مېلى يوقاپ كەتتى دېگەن بولسا، بۇ ئادەم ھەرقانچە قەسەم قىلسىمۇ، بىز شۇ ئۇنىڭغىچۇ ئۇنىمايمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئامانەت ئالغان ئادەم، قويىدىغان ئادەمنىڭكى ئۆزى بۇنىچۇ ئەينەن نېمە قىلىپ بەردى بۇ يەردە؟ تۆلەپچۇ بېرىدۇ ئەمدى. بۇنىڭغا نېمە قىلىش كېرەك؟ دىققەتچۇ قىلىش كېرەك. ياكى ئۇ ئادەم دەپتىكى، ۋاي مېنىڭكى مېلىم باركەن، ئەمما ما ئادەمنىڭكى ئامانەت قويغان مېلىنىڭكى ئۆزى ۋە ئىككىسى بىر يەردە ئىدى، بۇنى ئوغرىلاپ كېتىپتۇ دېگەن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزى بۇ ئادەمنىڭكى گېپىنىچۇ قوبۇل قىلغىلى بولمايدۇ. چۈنكى بۇ يەردىكى ئەمەلىيەت شۇنى ئىسپاتلاپ تۇرىدۇكى، بۇ ئادەمنىڭ يا يالغان گەپ قىلغانلىقى، ياكى بولمايدۇ ئۆزىدىكى ئاشۇ مېلىدەك مالنى مانا مۇھاپىزەت قىلىپ قوغدىمىغانلىقىنىڭكى ئىسپاتىچۇ چىقىپ تۇرىدۇ. ئانداق بۇنداق ئەھۋال مانا يۈز بەرگەن بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ ئادەم ئاش مالنىچۇ تۆلەپ بېرىدۇ، شەرئىي تەرەپتىن مالنى سەن تۆلەپ بېرىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇ يەردە ھۆكۈمچۇ قىلىمىز. ئىشچۇ مۇنداق بولىدۇ. ئەمدى بىر ئادەمنىڭكى قېشىدا بىر ئامانەت قويغان بىر مال باركەندە، ئەمدى يەنە بىر ئادەمنىڭكى مېلى، مانا شۇ چاغنىڭكى ئۆزىدە مانا قانداق بولىدۇ؟ مانا ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ئۆلۈپ كەتكەن بولسا، ئەگەر ئىگىسى كەلگەن بولسا، ئۇ ئامانەتنىڭكى ئۆزىنى ئۇ ئىگىسىگە تاپشۇرۇپ بېرىمىز. ئەمما بىر ئادەم دەپتىكى، ما ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭ قېشىدا مېنىڭكى مېلىم بارتى، مانا مېلىم بارتى، ئامانەت قىلىپ قويغان مانا دەپ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئىسپاتلىنىپ نېمە قىلغان بولسا، مانا شۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ ئامانەت قويۇلغان مالنىڭكى ئۆزىدە بۇ ئادەمنىڭكى قېلىپ قالغان تەرىكە ماللىرىنىڭكى ئىچىدىن ئۇ ئادەم مېلىنى بېرىپ، ئاندىن كېيىن قېلىپ قالغاننى ئاندىن كېيىن ۋارىسلىرىغىچۇ بۇ يەردە بۆلۈپ بېرىدىغان ئىشچۇ بار. ئالدى بىلەن بۇنىچۇ قىلىمىز. بۇنىڭدا ئەمدى بۇنى ئىسپاتلاش ئۈچۈن مانا شۇ ئامانەت ئۆلۈپ كەتكەن، شۇ ئامانەت ئالغان ئادەمنىڭكى ئىمزاسى، خېتى ياكى شاھىتى، مۇشۇنداق ھۆججىتىچۇ بولۇشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئىسپات بولغان بولىدۇ. ئىسپات بولغاندىن كېيىن بۇ ئادەم داۋا قىلىپ كەلگەندىن كېيىن بۇ ئىسپات ئۇ چاغدا كۈچلەنگەن بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەمنىڭكى بۇ ئامانەت مېلىنىڭكى ئۆزىنى بۇ ھېلىقى ئۆلۈپ كەتكەن ئادەمنىڭكى قالدۇرۇپ كەتكەن بۇ مىراس ماللىرىنىڭكى ئىچىدىن قانچە بولسا شۇنىچۇ بېرىمىز، قېلىپ قالغىنى بولسا ئاندىن كېيىن ۋارىسلارنىڭكى ھەققىدە بولىدۇ. ئەگەر بۇ ئادەمنىڭكى گەدىنىدە بۇ ئامانەت پۇلنى بەرگۈدەك بىر نەرسىچۇ يوق، شۇنداق ئۆلۈپ كېتىپتۇ. ئۇنداق بولغان بولسا، مانا بۇ پۇلنىڭكى ئۆزىنى بۇ ئادەمنىڭكى ۋارىسلىرى تۆلەيدۇ ئەمدى. بالا-ۋاقىلىرى، ئوغۇللىرى، قىزلىرى، مانا ئاش مىراس ئۇ ئادەمگە قانچىلىك، ئەگەر مال بولۇپ قالغان بولسا، قانچىلىك تېگىتى، بۇنى ھېسابلاپ، مانا شۇ پۇلنىڭكى ئۆزىنى قەرزنىڭكى ئىگىسىگە، ئامانەت قويغان ئادەمنىڭكى ئۆزىگە بۇ يەردە قايتۇرۇپچۇ بېرىدۇ. ئەمدى بۇ ئىشنىڭكى رەسمىي ئېنىقلىشىچۇ، رەسمىي ھۆججەتچۇ بولۇشى كېرەك. بولۇپمۇ ئامانەت مەسىلىسى ناھايىتى مۇھىم. كىشىنىڭكى ھەققى بۇ. كىشىنىڭكى ھەققى بولغاندىن كېيىن بەك ئېغىر بىر گۇناھ. مانا ئۇ دۇنياغا كېتىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھەر قانچە شېھىت بولۇپ كەتسىمۇ، مانا جەننەتكە كىرگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ شېھىتنىڭكى جەننەتكە كىرىشكە ئاشۇ قەرزىچۇ توسۇپ قالىدۇ. ھەتتاكى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا شۇنداق قەرزى بار دېگەن بولۇپ قالسا بىر ئادەمنىڭكىمۇ، ھەتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام ناماز ئوقۇمىغان. بۇ ناماز ئوقۇماي، سەن ئوقۇڭلار، مەن ئوقۇمايمەن دېگەن. يەنى دېمەك، مانا بۇ خەقنىڭكى ھەققى دېگەن پەۋقۇلئاددە بىر ئېغىر بىر گۇناھ. بۇنى ئىلاجى بار، ئامال بار، تېنىۋېلىشقا قەتئىي بولمايدۇ، ھارام. مانا تېنىۋېلىپ يېۋېلىشقا بولمايدۇ، كەينى سۈرۈشكە بولمايدۇ. بۇ ئامانەت دېگەن چوغ دېگەن گەپچۇ بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئامانەت ئالغان ئادەم بۇ ئامانەت قويۇلغان نەرسىنى ساقلاپ، ئۆز جايىدا ئاش ئەينەن تاپشۇرۇپ بېرىدىغان كۈچ يەتكەن بولسا، ئۇ چاغدا ئېلىش كېرەك. بۇنى ئىللاكى ئېلىش مەجبۇر ئەمەس يا ۋاجىپ ئەمەس. بۇ بىر مۇستەھەپ ياخشىلىق بىر ئىش. مۇشۇنداق قىلمىسا ئاللا جىق ساۋاب بېرىدۇ. ئەمدى ياخشىلىق ئىشىنى دەپ ھارام ئىشنى قىلىپ قويۇشقا ئەگەر ئۇ ئادەمنىڭ كۆزى يېتىپ قالغان بولسا، دەرھال قىلماسلىق كېرەك. بۇنىچۇ دەرھال توختىتىپ، مەن بۇنى ساقلىيالمايمەن، باشقا ئادەمنىڭ قېشىغا ئاپارسا دەپ ئۇنىچۇ دەرھال رەتچۇ قىلىش كېرەك. بۇنى ئۇنى ئۇ ئادەم مەن قىلىمەن دەپ باشقا بىر مەقسەتتە ئۇنداق قىلىپ قويۇپ، ئاشۇنداق قىلغان بولسا ئېغىر گۇناھقىچۇ يولۇقىدۇ. شۇنىڭ ئۈچۈن ھەممىمىزنى ئاللا تائالا ئىچكى ۋە تاشقى دۇنيايىمىزنى ئەينەن قۇرئان كەرىم، ھەدىس رەسۇلۇللادا نېمە دېگەن بولسا، شۇ بويىچە ئەمەل قىلىدىغان ھەقىقىي تەقۋا مۇتتەقى ئالىملاردىن بولۇشنى ئاللا نېسىپ قىلسۇن. بىزدىكى بارلىق مانا ئۇقا ئۇقماي قىلغان گۇناھلىرىمىزنى ئاللا تائالا ئەپۇ قىلسۇن. بولۇپمۇ مۇئامىلىمىزدە مانا كىشىنىڭكى ھەققىنى يەۋېلىشىدىن، تېنىۋېلىشىدىن، خەق ئىشىنىڭكى ھەققىنى ئۇقتۇرمايلا ئۇنى ئىشلىتىپ پايدا ئېلىشتىن ئاللا تائالا ساقلىسۇن. بىزنى، بىزنىڭكى ۋە جىسمانىي ۋە روھىي تەرەپتىن ھارام نەرسىنى يەپ قېلىش ۋە ئىچىپ قېلىشتىن ئاللا تائالا مانا پايدىلىنىپ قېلىشتىن ئاللا ساقلىسۇن. ئاللا تائالا ئۇقا ئۇقماي قىلىپ قالغان گۇناھىمىزنى ئەپۇ قىلسۇن. ئاللا تائالا ھەممىمىزنى توغرا يول مانا ھىدايەت قىلسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.